سلام أحوات كميل لهم كبرات سنادي خلو لو ما عن تخمت الأمور نبزعبها مودات زمن فيديو حيزلكم مسئل له كم زتري أور لهم أبز فيديو مزحف قدوس ندقب أبو كم كعشون دا تتصاوتوا لينا نرئد لنا أبي عن زمن كم زلنا كنفلت يقبعنا كنكح يقبعنا كنستوعل يقبعنا حواتي بحكي كم زعينة زمن ترائين تسمعين يفلتن كم زعينة كفوء زمن ترائين تسمعين يفلتن أبشغاق مزحف قدوس دا أكل كالدربي كم كعشق تقبقبو دعي أحواتي إذا زمن زي عندنا لاست داي بحكي نريون نسمعون كله كفوء ترى له سلازي انتي نقبر أبز مودات الزمن تيلنا كنك حقبنا سلازي لو ما عندي برازيل لتفتش أما حدقان متحف قدس مقرادن يقرأكم كم زتري ورا لهم متحف قدس يقبقبو زمنا إلومناتي أول مالتي زا سبيت حج تري ورا لهم أب أمريكايو I think أب بوسطن وي أتلانتا أبتناتهم ناي إلومناتي تسمبل وي ما أبتناتهم محبر بيت مقدسهم أو أبتزنبر سيرموني تريوا لهم كم زجيرة متحف قدس الدربية الله مالتي تقدر لا بيجر مكاي بقى معرخن دي متصاوت جيرو مخرسنا معرخن دي دفرتي خندزي نتستسقل كان نتزموت لك يسوس كحيتك نسيت عن مبلغ كابزد عب جبن يلن سلازي حوات كلاتنا كنكح أبز خفوق زمن نبي يسوس كريستوس كنت أمتي جبنا رأيو زمن نبي خير له رأيو حواتي ناي سيطان دك أمزمور تريهم ولا رأيو زخا متحف قدوس نات أرجلو نترسحتنا يجلسوا رأيهم نقلنا الدربية نايلومنات أبال نبي خير له نعلم نبي مدوس دوار له كن جنزب يجبنا إذا تريوا لهم كازي أبرازيلي حواتي رأيو أبرازيليو فيستيفال نيروم ناي كارنافال قال لهم دوعلو له أبت فيستيفال يسوع كريستوس ناتلاقي تقولين تريوا لهم كما يتصاوتوا له تريوا لهم علم نبيات خيد الله تم سبات رأيو أتم سبات مودات الزمن نادلنا كنك حقبانا أتم سبات نبي يسوع كن من لسي قبانا يبجهم تريوا لهم نتدي موتل كا يسوع كن زيرك تصاوتوا ديابلوسات أبيت أبت دحراي زمن زجنق زمن كبتصيمو تتنققون نقحوني بالمتحف قدس تتنققون نقحنا بلنا شعو سبات فتو ترؤسهم كونيهم تفخننت تجاهرات شكانات دفارات كله تدبلو سميتي في السماء اللحواتي رايو سيطان أبد دباباي كملخ جميع رحواتي نحنا قلب نفلطو سيطان كبهال كله قبار خفوق سيطان كتالينا نفل ازيهم قرر كم أملخ ملخولو سلازي كم زعينة زمن كنرأي خلنا انتا كنقبر قبانا حواتي كنكح يقبانا بحكي بيت خرسيان تنتقلوا زمن قريب أنا خنقركم بقونة يدب لكم دولو سلامي دحاني قبل كله ودنقب يسوس كريستوس كمتي إذن أي مودة الزمن ملكتي بحال معرخني علم تبالا شو الله معرخني علم ناب حدا كفو سيول ويدما تسلمات هيوت نسبت اتوهم زلا بزخن جنزب يبانا شعو اتبعل مسبع لوهم سري ور لهم እግዚአብሔር አምላክ ጋር ቀጽዕዎ ማለት በመንቀጥቀጥ ምድርን በሻዕነ ጽባሒት ማለት ይحواتي ቁጣ እግዚአብሔር ወሪዶም ትሪኦ ለهم በአውሎ ንፋስን መንቀጥቀጥ ምድርን ማለት ምክንያቱም እግዚአብሔር አምላክ ይዳፈሩ ወይም ደለው ልክዕናይ ነው ዘመን ናይ ለውጥ ዘመን ኮይ ዝድገም ደለው በቃ ዘመን ትሪኦ ለهم አብኖሁን አብናይ ለውጥ ዘመን ዝነበረ ረኽሰት ኮሚሩ እግዚአብሔር አምላክ ጋር ከመይ ገርነታ ምድር ከም ደጥፋ አብ መጽሐፍ ቅዱስ ከይና ክንብብ ንኽልና كمزي نيرو زكوا يقدر زمن زي سبنا أملاخ قديفون سيطان مملاخ تتحاحيزو إناته اللي يسرحي لحزو إغزابير أملاخ كالقطع أوريدو لهم تريقون والله تبرابر حزبي نقع حزبي بحكي يدو لكم دولخو من كحزر ليو انوان لعلمان نمجيزي إزو جيزي أبتد حراي زمن سوات نتتخكلنيا تمرت قديفون نتنصويات كسومعيهم يبل نتي تخكلنيا تمرت قنع تمرت لي عقسوا لزمن كمصيلو زمن نري لنا طعي تمرت حسكا مصي خدكتاتلك يلن قولو تطو حسكا تمصي كن عصبي يسمعك ازون حدا ملكت ناي مودات الزمن نملس على እግዚአብሔር نملس زبل ملخت ايت تصلو حواتي بحقي يدبلكم دلو نملس
ዓለም ናብ ዝገደደ ነገራት ኣትውደላ ኣብ ጽባሕ ንሪኦ ዘለና ክፉእ ነገር ጥራይ ሕዋተይ እዚ ኻት ናይ መወዳእታ ዘመን መፈጸምታ ምዃኑ በዚ ክንግንዘብ ይግባና ኢየሱስ ክርስቶስ ይመጽእ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ይመጽእ ኣሎ ሕጂ እውን ንዳሎ ከፈራርሓኩም ኢለይኩም ኩን ከንቀሓኩም ደሊ ሕዋተይ እዚ ድፍረት እዩ ንመጽሓፍ ቅዱስ ዝኣክል ከም ኩዕሾ ክትቅብቅቦ ኣብ ሽቓቅ ክትእትዎ ኣሕዋት ቆረቡባ ዘመንና ንላሊ ቆረቡባ ትእዋን ንላሊ ኣሕዋት ሽዑ ጊዜ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ብሽመይ ብዙሓት ሓሰብቲ ክመጽኦም ብዙሓት መስሓትያን ክመጽኦም ፍቕሪ ብዙሓት ክትዝሕትል እያ ኣበይ ዳሕራይ ዘመን ኢንድ ታይም እዚ ቀሊል እዩ ዝንሪኦ ዘለና ሕጂ ንሕና ኣመንቲ ወንጌል ተነጢቕና ምስከድና 7 ዓመት ናብ ዓለም መከራ ክመጽእ እዩ ሽዑ ካብዚ ዝገድድ ይኾኑ ሽዑ ካብዚ ዝገድድ እዩ ምክንያቱ እቲ ጸረ ክርስቶስ ይኽግለጽ ሓደ መንግስቲ ሓደ ሃይማኖት ሽዑ ክኸውን ክርስላም ዝበሃል ሃይማኖት መጺሎ ሕጂ ክርስቲያንን ሙስሊምን ብሓደ ሓቢርካ ምኻድ ሽዑ ግደፎ ኢየሱስ ገለገለ ክትብል ኣይትሕሰቦ ከባድ ዘመን እያ ክትመጽእ ሽዑ ሕጂ እኮ ስለምንታይ ኢሉሚናቲ ወይ ድማ ዘ666 ብሓይሊ ክሰርሕ ደይከኣለ እንድሕር ኢልና ንሕና ኣመንቲ ወንጌል ስለ ዘለና ኣብዚ ምድሪ ንሕና ኢና ንኽልክለው ደልና መጽሓፍ ቅዱስ ከምኡ ይድብል ቤተ ክርስቲያን ስለ ዘላ ከም ድላዩ ክሰርሕ ዘይከኣለ ይሰርሕ ኣሎ እንዲ ግን ኦፊሻል ኣብ ኩሉ ዓለም ኣይኮነን ከም ድላዩ ዝሰርሕ ደሎ ዲያብሎስ ማለት ብግልፂ ኣብ ኣደባባይ ወፂኡ ኢየሱስ ሰይጣን ተቐበልና በልካ ብሓይሊ የለን ሓቀዶ ቤተ ክርስቲያን ኣኸልክላቶ ደላ ሕጂ ሽዑ ንሕና ተነጢቕና ምስከድና ግን ኣሕዋተይ ብሓይሊ ሰይጣን ተቐበል ክመጽእ እዩ ኣብ ዝሓለፈ ቪድዮ ምሻርኢኩም ንሰይጣን ተቐበል እናበሉ እናጎስጎሱ ከለዉ ኣይረኣኹሞ እንዲኹም ሰይጣን ተቐበልና ተባለ ልክዕ ከምዚ ጎይታ ተቐበል ንብሎ ስለዚ ንሕና እዞም ኣመንቲ ወንጌል ካብ ምድሪ ግዒዝና ምስከድና ናብ ኢየሱስ ክርስቶስ ግን ዓለም ሪኣቶ ዘይትፈልጥ ፀበባን መከራን ክትርእያ ሽዑ ሰይጣን ተቐበል 666 ተቐበል ብሓይሊ ክመጽእ እዚ ትርእይዎ ዘለኹም ናይ ሕጂ እዚ ትርእይዎ ዘለኹም ኣሕዋተይ ጽላሎት እዩ ንሰብ የለማምዱ እዮም ደለዉ እዚ ናይ ሰይጣን ፌስቲቫል ገለገለ እናበሉ ንሰብ የለማምዱ እዮም ደለዉ ስለምንታይ ንኻልእ ደየላግጹ ስለምንታይ ንቡድሂዝም ደየላግጹ ክንደይ ኣብ ጣዖት ደምሉ ኩሉ እንዶ ንዑዳ ደየላግጹ ስለምንታይ እም ኩሉ ግዜ ንኢየሱስ ክርስቶስ ደላግጹሉ ተይልካ እቲ ወዲ ኣምላኽ ንሱ ስለ ዝኾነ እቲ ብርሃን ንሱ ስለ ዝኾነ እቲ ሓቂ ንሱ ስለ ዝኾነ ንሰይጣን ንሰዓሮ ኢየሱስ ስለ ዝኾነ በዚ ክትነቁሖ ግባኩም ስለምንታይ ኩሉ ግዜ ኣብ ካርኒቫል ከምዚ ገይሮም ንኢየሱስ ዝፃወትሉ ሰብ መታን ከይድሕን መታን ሰብ ናብ ሲኦል መታን ካኣትዩ ጉዲኻ ኩትርኢ በቃ ኣብ ኣደባባይ ሰይጣን ምምላኽ ኖርማል ተቆፂሩ ብፍላይ ኣብ ምዕራባውያን ሃገራት ብጣዕሚ ይገርመካ ሓደ ግዜ በቃ ኣፍሪካ ተናፈቀሉ ግዜ ኣሎ በቃ ምሽ እቲ ኤውሮፓ ኣሜሪካ ተበላሹ እዩ በቃ ተረዲኹም ዘለኹም ሰይጣን ከም ድላይ ይሰርሕ ዘሎ ተኣየር ተበኪሉ እዩ ስትረስ ዘለዎ ዓዲ እዩ ሰባት ክነግሩኻ ከለዉ ኣብኡ ድቕመጡ ስትረስ ዘለዎ ዓዲ እዩ መወጊሓ ወይዚ ከምቲ ትርእይዎ ይኮነን ይብለካ ማለት እዩ ብሓቂ ናሕዋት ኣሜሪካ ኤውሮፓ ገለ ገነት ጌርኩም ተቆጥሮ ሰባት ተመለሱ ናይ ሰይጣን ርእሰ መደበር ኮይኑ ደሎ ንሱ እዚ ማለተይ ግን ናይ ኣምላኽ ሰባት የለውን ማለት ኣይኮነን ጥዑም ሃገር ኣይኮነን ማለት ኣይኮነን ንኽንደይ ሰባት ከዓ እግዚኣብሔር ባሪኾም ኣብኡ ዝነብሩ ኣለዉ ግን ብሓፈሻ ክርአ ከሎ እዚ ኤውሮፓን ምዕራባውያን ሃገራት ተበላሽ እዩ ግብረ ሰዶማውያን ሌዝብያን ናይ ሰይጣን ኣምለኽቲ ገለገለ መደበሮም ኣብኡ እዩ ስለዚ ተኸታተልቲ ማራናታ ቲቪ ኩላትና ክንነቅሕ ግባእና ከሰንብደኩም ኢለይኩም ኩን እቲ እዋን ክነለልዩን ክንነቅሕን እየ ከምዚ መደብ ደምፃልኩም ደለኹ ረኣይዎ ዓለም ናበይ ትኸይድ ኣላ ኩላትና ንርአዮ በቃ ትንቢት ይፍጸም ኣሎ ኣብ ቅድሚ ዓይንና ኩሉ ይፍጸም ኣሎ ሰባት ንዲያብሎስ ምልምማድ ኖርማል እዮም ተተሓሒዞም ኣለዉ ስለዚ ናይ ሎማዓንቲ መደበይ እዚኣ ትመስል ጎይታ ይባርኩም ኩሉ ሰብ ነዚ ሰሚዑ ሼር ይግበሮ ሰሰና ኢና እኔ ድርጅት ሰባኪ እያለሁ ክርስቶስ ነው ብለህ ሱሪያው ይዋስነው እሱ መንገድ ነው ስንት ቁጥር ነው የምጠብቀው አይቶም አያ በዛ ተሳፍረ ነው የምገባው ሰፈር ወደ ገነት የምገባው በንስሐ በክርስቶስ ስትሳፈር ነው አንድ አማኝ በግሉ መዳኑን እየተጠራጠረ ሰዎችን ሁሉ የሚያድን የእግዚአብሔር ጸጋ ተገልጦ ሳለ ያ ጸጋ ለአንድ ደካማ ክርስቲያን ብቁ እንዳይደለ ሰውየው ከጸጋ ባሻገር ወይም ከጸጋ ውጪ የሆነ ኢቭን በጸጋ እንኳን አይደለም
ስለ ዳነ እንኳን አይደለም። ቤተ ክርስቲያን ከመጣ በወንጌል ካመነ በኋላ ሰው ለመዳን እኮ አስራት የሚከፍል አለ፣ ለመዳን እኮ የሚጸልይ አለ፣ ለመዳን የሚጾም አለ። ስንት ዓመት ነው በጌታ? 5 ዓመቴ ነው። እና አሁን ትን ብሎ ድፍት ብትል የት ነህ? እኔ እንጃ፣ እኔ እኮ እሱን ነው ማላቀው። በቀደም አንድ አገልጋይ መጣ፣ ጸድቃችኋል አለን። በሳምንቱ ሌላው መጥቶ የጸደቅ እንዳይመስልህ አለን። ዘማሪዎቹም እንደዛው ነው። አንድ ካሴት ሲሰሩ ወይም አንድ 10 መዝሙር ሲዘምሩ በአንድ መዝሙር ላይ የሚጋጭ ሐሳብ አለ። በአንድ መዝሙር ከላይ አዳነኝ ጸድቅ ያለው ድኛለሁና ከስር መጨረሻው ላይ እኔስ ፈራሁ እንጃልኝ መጨረሻዬን አሳምረው ሚል መዝሙር ይገባል። መዘመሩ ሰውየው ችግር የለውም። ምክንያቱም ዘማሪዎች ምናልባት ካሉ ይቅርታ እንደነሱን አልነካም። እነዚህ ማረፊያ የሌላቸውን ዘማሪዎች ነው እኔ እየነካው ያለው። ምን ማለቴ ነው? እንደሱ አይነት ዘማሪ ምን አይነት መሰለ? የሆነ ቸርች ይሄዳል። ሲሄድ ሰባኪው ድናችኋል፣ ጸድቃችኋል ይላል። ማታ ገብቶ ይጽፋል ጸድቅ ያለው ድኛ ያለው እና የሚለው። በሳምንቱ ሌላ ቦታ ትሄዳለህ፣ አትድኑም፣ አትጸድቁም፣ እናልቅስ፣ ዋይ ዋይ እንበል ሚል። ማታ ገብቶ አለቅሳለሁ ዋይ ዋይ ይላል። ይሰራታል፣ መዝሙሮና ትወጣለች። ሰውየው ችግር የለም። የሚያሳዝነው እኛም 10ሩንም መዝሙሮች መዘመራችን እኛም ማለት ነው። እና ማረፊያ ያጣ ሰው መስዋዕቱ የኢየሱስ መስዋዕትነት ያንተ በእግዚአብሔር ፊት የመቅረብ ልክህ ነው። አንተ ልክ የለህም አይደለም በእግዚአብሔር ፊት። በሰዎች እንኳን ጸዱ ነጹ በተባሉ በሆነ ህይወት በሚበልጡ ሰዎች ፊት ራስን ለመግለጥ ታፍር ይሆናል። እያወራ ያለሁት ሁሉን በማያውቁ ሰዎች፣ ያንተን ሁሉ ነገርህን በማያውቁ ሰዎች ፊት ችግር አለብክ። እየነገርኳችሁ ያለሁት ሁሉም በሚያውቀው የተሰወረው ነገርን በሚያውቀው በእግዚአብሔር ፊት ግን በክርስቶስ መስዋዕት ምክንያት አንተ ነውር የለህም። ልክህ መስዋዕቱ ነው። ያን መስዋዕት የረሳ ያን መስዋዕት ትዝ ያላለው እንዴት ነህ እግዚአብሔር ሆይ 3 ቀን ጾሜልሃለሁ የሚል መንፈስ ፕሮቴስታንቱን ወርሶታል። ለምንድነው ደፍረን ብዙ ጊዜ አውርቻለሁ፣ ለምንድነው ደፍረን ጸድቀናል የምንለው? ከፊት የወጣው የሰልፉ መሪ ምን ብላችኋል ስላለ ነው ብለን ጸድቃችኋል ስለ እንደ ድሮ ሰልፍ እንደ ድሮ በኢህአዴግ ዘመን ሰልፍ ነበር እንዴ? ነበራል። ይወጣል። እኔ ወጥቼ ስለማላቅ ነው። ድሮ ማለት በጌታ ኮንኩ በኋላ 20 ምናምን ዓመት ሰልፍም እንደሆነ አላቅም። ብቻ ግን ድሮ በደርግ ጊዜ መስከረም 2 ተብሎ ወተን እናይ ነበር። እናቶች ቀይ ሻሽ አድርገው ካርል ማርክስ ፎቶ ተይዞ እና ከፊት ለፊት የሆነ ሰውዬ በትንሽ ቁራጭ ወረቀት መፈክር ይዞ ይፎክራል። በቃ ተፈጥሮን በቁጥጥር ስር እናውላለን ይላል። ሙሉ ኳላ ያሉ እናቶች ቀይ ሻሽ ደርግ አልብሷቸው ምን ይላሉ? እናውላለን እናውላለን እናውላለን። ከጓድ መንግስቱ ኃይለማርያም ጋር ወደፊት የት ጋር እንደሚደርሱ ባያውቁም ህዝቡ ምን ይላል? ወደፊት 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 ይላል። ሰውየው የሚለው ነገር ይገባቸዋል አይገባቸውም? ግን ሰውየው የሚለውን ለምንድን ይደግሙት? ሰውየው ምን አይልም? በእነሱ እምነት በእነሱ ዕውቀት ሰውየው የሚለው ነገር ትክክል ነው፣ ሊሳሳትም አይችልም። ዋናው ነገር ምን እንዳለ ባይገባንም ሙሉ ንባቡን ምን እንደሆነ ባንረዳም ገብቷቸዋል። የሚላቸው ነገር እኮ ከነሱ ዕውቀት ውጭ ነው። እሱ ኮሚኒስት ነው። የነ ካርል ማርክስን መጽሐፍ አነባል። እነ ካፒታል የሚያካክሉ ዳጎስ ያሉ መጽሐፍ ያነበበ ሰው ነው። ህዝቡ ግን ከኋላ ሰልፍ ይወጣል። ቲዮሪ ሲጸንስ ቁስ አካላዊ ይሆናል ሲላቸው ይሆናል ማዘር ቲዮሪ ምንድነው? ቁስ አካል ምንድነው? መልስ የለም። ግን ሰይትየዋ ለምን ፎከሩ ሲባል ፊት ለፊት ያለው ሰውዬ ያውቃል፣ አይሳሳትም፣ ትክክል ነው አይደል? ለዚህ ኢየሱስ በጎቼ ይከተሉኛል ሲል ከፊት ሆኜ ማወራውን ሁሉ ገባህም አልገባህም አብረ መጮህ አለብህ ነው። ጸድቃችኋል ሲል ምን በሉ ምን ብለህ ትጮኻለህ? ጸድቀናል። አንዳንድ ሰው ጽድቅ ምንድነው ትለው አያውቅም። ዋናው ግን ኢየሱስ ጸድቃችኋል ካለ ልክ ነው። ይሄን አጥንተናል። በእኔ የሚያምን የዘላለም ሕይወት አለው ሲባል ከኋላ ሆነን አለን የዘላለም ሕይወት አለ። እዛ ሰልፉ መሀል ሆኖ የሚያደናብራል። እንዴት ነው አለን የምትለው? ገና ጉዞ መቻ አለቀና ክርስትና ገና ምኑ ተያዘና ያለ ቀጠ ከዛንተ አይባል። ፊት ለፊት ያለው ትክክል ነው። እሱ ያለው ነው። ጓደ አጠገብ ያለው አያድክም።
ፊት ለፊት ያለው የሚናገረው ሁሉ ልክ ነው። ለምንድን ሲባል እግዚአብሔር በሕይወታችን ውስጥ በእያንዳንዷ ነገር በመንፈሳዊ ነገር በስጋዊ ነገር በሕይወታችን ውስጥ ባሉ አቅጣጫዎች ውስጥ ማን ቀዳሚ እንዲሆን ይፈልጋል? ኢየሱስ ፊተኛ እንዲሆን በሁሉ ነገር እሱ ፕሪኤሚነንት እንዲሆን እሱ ከፊት ለፊት እንዲሆን የመጀመሪያውም ቦታ the first place የሱ እንዲሆን ይፈልጋል። በጮኝነት በትዳር ባደጋገስ ባለባበስ ባስተሳሰብ በሁሉ ነገር ማን ፊተኛ? ለምንድን ነው ዲግሪ መያዝ የምትፈልጉት? ኢትዮጵያ ህዝብ ሁሉ ዲግሪ ስለያዘ ነው ወይስ በዲግሪ ማን ፊተኛ ይሁን ነው? ኢየሱስ ፊተኛ ይሁን። ኢየሱስን ከኋላ አርጋ አንተ ከፊት ለፊት ስትቆም ነገር ተበላሸ። ሴፍ አይደለም ባይዘው። በምን ሰዓት ማን እንደሚያጠናግር አታውቅም። ከየትኛው መንፈሳዊ ዓለም ምን እንደመጣበት አታውቅም። ማን ከፊት ይቅደም? ኢየሱስ ይቅደም። ኣብ ታሪኽ ናይ ግብረ ሐዋርያት ስለምንታይ ኣታ ሓሳውን ሓሶትን ትብልሲ ናብ ክልተ ሰባት ናብ ሐዋርያ ጳውሎስን ናብ ክርስቶስን ጥራይ ዓሊባ ንምንታይ እዚኦም ጥራይ ሓሰውቲ ተባሂሎም? እቶም ሓሰውቲ መምሃራን ፈሪሳውያን ደይኮኑን፣ ሓሰውቲ መምሃራን ሳድቃውያን ደይኮኑን፣ እቶም ቆራረፅቲ ደይኮኑን፣ እቶም ካራ ገይሮም ዝስሕሉ ድበሎም ደይኮኑን። ሐዋርያ ጳውሎስ ንምንታይ ንጳውሎስ ጥራይ ሓሳዊ ኢሎሞ? ንምንታይ በይኑ ጠቂኑ ጸላኢ ጸለሎ ቀባኢ ከም ተባህለ? ንምንታይ ንጳውሎስ ጥራይ ሓሳዊ ንምንታይ ተባሂሉ? እዚ ሓሳዊ ሄሬሲ ኩሎም ከምንታይ ናውና ጻጢሮም? You know what? The Bible says, "Kala Korinth Church Emera, Girokmuna, ንምርቕ ኣለና ይጸርፉና እንሂድ ኣለና ከም ምንታይ ቆጽሩና ኢልዎ? ከም ሓሰውቲ ይቆጽሩና። ግና ኸ ሰብ ሓቂ ኢና ንምንታይ ሓሳዊ ኢሎም? ካልኣይ ኣልጊባ ቢሎም ከዓ እንታይ ምስ ተሓሰው ጥራይ ደይኮነ ካልኣይ ቆሮንጦስ ትዛረብ ከለኻ እንታይ ኢሉ? ብማዕበል መጺና 3 መዓልቲ 3 ሌሊት መርከብ ተሰራትና ይነው ኣይበላዕናን 14 መዓልቲ እዚ ሁሉ ምዘርዘረ ምስ ግብረ ሐዋርያት ተነጻጺርኩም እንታይ ኢሉ? ብሕማቕ ወረን ብጽቡቕ ወረን እንመላለሳለን። ክፉእ ዛረቡልና ዘይበልናዮ ዘይመሃርናዮ ዘይሰበኽናዮ ዘይረዳእናዮ ከመዮ ኢሉ ሮሜ 3:8 ክዛረብ ከሎ ብትኽክል ኣምላኽሲ دحن كفو جبر حتى كم دليتك جبر كم دليتك حتى جبر كبار خكاي إلي دمير حواري أولس إلو زي بلنا يوم زي سبخنا يوم فردوم كشكم واع ناقنا يبلنا بلالم بأسنا لنتسه سلم تينا بأولس تري حصوته هلو أكت زمن كحصوته خلو حصوته خلو حصوته مصابات خلو حصوته تمر بقال أملاح كبر هالكاي you know what لغرستوس يسوس كريستوس تسقيلو مويتو مستسأ مستسأ بالعور أي تسأن أوريونا بزلا جزا جزا خيركم أوريوي لما أنتاي حساوي إنسو أوكي أي تسأن الحرن تأمي لمو ما تيمنا با نابيلاطس ما تيم ما عندنا كان يرنا هي أنت حساوي سكول من حساوي بهذا الله من يوم حساوي تكن بعلات حبال بليا خيط قدم كريتا ها أنت بليا حبال بليا لك حبال تدلس قول تايلومس اجي كل تعيني سيب الله عورت خيط باس قدي ما انت يتبل حبال الحبال يا حيش بعلوم حصوتي ها انت يلوم ها انت حساوي سي لو مخا ودا املاك حساوي وشد بلكن انا حقا يورت انا حقي انا خايوتي انا خامقتي زي بعينا وبخ متزغل سمع عند تايلو ردلم زخته ما يلو بلاطس مش حق مني تولس حقي تفطوني خيلو زاب حقي زرد ولا حق خاطبي يلو اي تفطون زين امصمو لخالوت بسوم تم حسون سايكل جميرو حسون كل شيء صوتي خوش ابيت فردي حساوي لله فال مجمري ني حقي دخامن ني حسوت بلص انت الى ما حدا فلات حقه تدنبو خينا يلو حسوت قاتل كيدا تلاي صقمن كا ناي مبزح قلبتن حسوت كتربح كلها فاستيو حقه ግን اسئله اخي ما جرشات الحزن ግን حسوت حنسا تتفلت انزل على ما يترأنيا حقه ግን حنسا تتقلع مريت اشفل حدا سب امين بلبيس أمسنا نيرو إحنا يمسنا كمسلك يا غاسل اسمك زقم لا بليت هتبزح لازم خمسة لكم
حسوتي قصرنا سب حقينا سكولو بيسوس كريستوس هزونتهم سب حقينا سبكتنا كريستوس تمرتنا كريستوس مزمورنا كريستوس كاب كريستوس وصايخ اول كل تمرت حسوت كريستوس كدمر something يخون زيرو كريستوس ولا عولكم تدمر زيرو يخون 100 بين كريستوس بين كريستوس ولا عول بين كريستوس هذا ما قلت لكم تومنا እግዚአብሔር ሰባት ገጽ እግዚአብሔር ይምደለ ገጽ እግዚአብሔር ስራን ሰለስተን ዘዳግም 14 ጽሐፉ እግዚአብሔር አምላካ ምእንቲ ከድሕነካ ንጸላእትካን አብኢድካ ክህበካን በማእከል ሰፈርካ ሓልፍ ይሞ ገለ ዘሕፍር ነገር ከይርከበካ ገጹ ኸኣ ከይመልሲ እቲ ሰፈርካ ቅዱስ ይኹን ትሪኦ ኣለኹም ክመጽእ ከሎ ከድሕነካስ እቲ ሰፈርካ እንታይ ይኹን ቅዱስ ይኹን ተዘይ ኮይኑሲ እግዚአብሔርን ኃጢአትን ይድኸውን ዘሎ ማለት እዩ ገጹ እንታይ ከይገብረልካ ከይሓብአልካ زعابي حاتيات جت እግዚአብሔር يزحب ارمياس 5:23 كلكال بركاتيو كلكال ጸጋዩ كلكال ركابيو كلكال منفساوي هيابيو منفساوي زخونه ነገር ስጋው ዝኾነን ኃጢአት ይخلكل كلكاليو ነዝኻይ እንታይ ዝብል አበሳኹም ነዝኸልከለ ኃጢአትኩም ከአ ነዝ ጸጽብቁ አخلاقኩም زي أبولي كيدان إرمياس كي تبلوني أب حدش كيدان ون مسكال أملاخ هاي تباسن أب قال يكونن حدشن بولين لا يقال حدشن بولين يلا حدك زي أبهيري أنت أبولي هاي تسرق زبالة أب حدش كيدان ونسرق أي بلا أنت أب حدش أبولي كيدان حتى حفرين ينوري دبلا قص يحبي زبالة أب حدش كيدان ون نسير يا أبهير تصدقي يا أبهير قدس الناي يا بير حاتياتن ينبر حاتيات هيفوتوني أبساخم نزخل كله حاتياتكم كأنز تصبقوا أخلاقكم تصبق تسقنا تصبق تسقنا قلت في لنا مودة أتخيلي حق أني الصحة خميل يجمر قدامي قوهي سكبلو قوهي كم فقاد أملاخ بتزجبر كايوس قوهي يجمر زي أنا قوي زي أز حجزك كأ منفس قدوسي هجي سب على ودق بعلو جن هاي تسأني سب على زجاجة بعلو جن هاي ملسني هجي أملاك كحجزك كخلون السحاب بايتاخ خفت كله تقدميتي قوي كم فقد أملاك سكبلو تقدمي أدل لا أبولوه قوي كم فقد أملاك بتزجبر كايوس قوي اسمعك كتفوس عندها أملاك فوسك هجمر كله تايز جمر تحق أني نصحها توم ملكت كريم ثانية حاجة أنت يمت قوي يمت تبل تقوي كلا يقارن تشوعات تشعت عسرت رأيوه قال كابانا قال جود أتم أنت خيت رخبس كم فقد أملاك يخم زجوههم ننصحها سلا زجوههم منبر حجي سلا زجوههم أيكون كون زحقوس زلهم مالت قوي كم فقد أملاك سي نمدحان زخون زي تتعسلوا نصحها يمت قوه عالم جن موتي زمتي ترى لهم قوهس نام من تاي يمتي زبزله نام نصحة يمتي بقى هذا درجة قدام هاي درجة أنتي ما باتاوز خونه ناب نصحة زمتي قوهي قويهم نام تاك تموت للي يخم يخم مالتي نام نصحة تموت يخم حجي يدبلون دول أقويكم تخوينا بتدبدابي أنا قنا يقوهنا مخناتوتي وهي زفت أرلكم تمل أختي ننصحها أملاخ انتهي سلازي دليلكم أملاخ استمسكنا يا أخوان بقوهي أتجمر مزمور 30 شمنتني لكم يا عبيد سبع مساعات هو قطر 10 شمنت داويت زبولو بدلي النازز اللخمو بحات أتي أقوهي اللخو فوسخت ما تخلى أنت أتمت قوهي خم فقاد أملاخ نام نصحازم تأكل قدامي درجة مالتي أملاخ مسكن إرمياس 30 عسرت تشعته مس تملسكو تتعسكو مستفلت أني سلفي وقعهم تايد بالدل الذي تزي قبروني ري تبلو ده
كمو يدبل دلو مستفلت أني تنكف بلو أملاخ نتي طعح لنا ختركب يلو كتملس يلو تنكفو أبقله بوتا مو شو انت هاي تبل وقهي أتجمع أملاخ أو زخونة قهي كم فقد أملاخ زخونة قهي كلايتي زا قهي زي أنا متاي تمساكا نبلبي زخونة مؤمن لباو زخونة مؤمن كاب لب خازوت لبخا خايو أقداسي بطرس أبتخال أي معرف قال كسبخ كله تصحف انتاي زبل ازي مس سمعو شعو قال مس بزح مس تزاربه بزحو قال مس نغروم تايبل شعو لبوم تاي كونه توقع تاي مالتيو رتعي ابتلبي ازمص قدم لبخا يزوقا لبخا مستوقع شعو انتاي تبل اتما حواتنا انتاي مو نغبر حجي انتاي قوم تبلنا دلخم لبنا توقي لون انتاي تبلنا لخم كامصيا تنسحو مصا شعو املاخ مسكن اب لبي تلبي يزهر تلبي استنكف تنسح نفسه وكف كا بسم يسوع كريستوس نعدقل حاتيات تايغبر يتطمق له ثالثا بلبخا مستتن كفكا قصيلو يزخيد مليسو نابي مص بافكا انت هتقبر لك كتامن لك انا بزعبا يعقوب كحسب كلخو كبيت ابو مسوصس انتايبل صحاي عربتو تبل ازغول عمتات بصحاي معرب افتام وداتا يابق جن بينو ترفه اسكولو جاءت عمتي انتي مالتي امسيلكم املاخ ابጫውጫው አይሰርحني ابጫውጫው املاخ بحت خايد يسرح ማለት እዚያ ምጭት ጊዜው አሳገረ بينو ترفه አትብል املاخ نزي عايز دلك كل ጊዜ بينخ ክትኮነሉ ساعات እዚያ املاخ ምጭት ነራ اب اخا املاخ تنكيفو اب اخا اتلويط بقس كل كله تصحفتن تايتبل صحاي برقطو يعقوب سلازبل دقلستيو حدارنا ندحر سريحنا اولدنا ين كنسرح تسقط لالو جنريشن كنسرحنا معناتي مناتو بزح حلافنت يزلك ناي دقخن طرح يكونن أز بيت خريستيان زلوا ولده كله حلفنا ذلك أنت يا مريم كمان هتسو أتحدارس نو حدارس بالا يدلني كبلو صبات نقبر يبلنا حدار ناتاتهم حدار بطعمي زقمة زبلوخ نقبر لنا أيكون عندي قال خلنا يقال يوم حدار أقني يمكن حدار زقبركم الله خلنا بزي الله أخمي حدار نسرحات دي تبقى ما خلنا خلوها أجي أنت إذا زارب ذلو حفشاوينا إذا حدار زبحان لقى حفشاوينا حجي نفتشو زلنا برعنا زفلتو نقر ولا حد ناي ولا حدا سبت أبزي يفلتني كنت جنرالي زارب ذلو أنا نايز الزمن زيت أجمعت أب حدا روش تزلنا ها أجمعتي كزارب جميلة مالتي ويتاي بارخك حطو تلكن كساع بزي أتاخلني بمنتاي ساعات سنزخلنا حطو تلكن كوينو كنت حتى تغلى زي كنت حتى نمو حد صرت حمش دقيقة أطرح كبكن ما بدحريو كنصلينا بقى تحطونا جن حنت زحتت حنتي عين تقمو حنت حطو تلام 3 سب 4 سب ليش ما مهار خونا منتي ها حرة أوه طبعا أنا هم إلى 4 حموش تسبيبة كما يتقي ممكن ده كما يو
كبرنا عملا هللويا እግዚአብሔር ይመስገን حراي كنجمر دو ساعات من تخي خدلنا حراي مجمريا املخي باركي فلاي ما سلا حدا اي سمعن سلا حدا بقلص زخونه زرراب بزح سلا زي جبر ايوا كم ديركم زرابكم وقال نسيت مخان انا مستمكرتي املخ بارك كبرنا املخ امين حتى دي زلو ولا قاتم تخلفتي نفس زي لمنكون اجوخ يلعب بزح مستي تنغرنا زنبركي الله يقدر تي اذا حجي زحتو زلو مخيات بزح سلاستنكفكي انا انت يكبل يدلي من البات كنت وساقسي اذا كوميونيكيشن مونكونا دايت تنكف اخوي تسمعني هجي سوخني عبي كده زلو دو اي مسلكنا بعدار مخنياتو مزرره حدا نمتأممانيا مص نمقررابي مص حدا نفتكون يمصالك لذا سيتي اوراد ما اتا بقلص يختم تكلغاسي تقلص مس مزررابي تفيد اي باركي انتايو استاذ بلتو ነገር بتعمي very important زخونه اسكي اطقعلا ريخن كم زي عينه حطو هنا حتى زلنا عن انتاي له ريليشن شيب يلكن حجي انتاي قلقليو حليفه يزغيد زلو تايمنا لا راهم ምክንያቱም ጊዜ ስለዝበላኒ ታ ጊዜ ወጥባ ፍርቅ ሰዓት ከማን አነ በቃ ወሲኸላ ይخسع ክንጽልም እንቲልና ሕጂ እንታይ ይኽብል ደለ ሪሌሽንሺፕ ክሉ خሎ ሓደ ዝኸውን ዘረባይ ኦኬ ሓቢርከ ቡልስተያ ማለት ተዛረባ ማለት እዩ ኦኬ ክንዘራረብ ከለና እቲ ግልጽነት ዝመጽእ ግልጽ ኹና ክበሃል ከሎ ሲልካ ግልጽት ከውና ይትኸለኒ ኢኻ ሪሌሽንሺፕ ዘይብልካ ኮይኑ ግልጽት ከውና ይትኸለኒ ኢኻ እቲ ግልጽነትካ ዘምጾ እቲ ሓድነትካ እዩ ኦኬ ሕጂ እቲ ዓቢ ሽግር አባና ዘሎ ኣብ ትግርኛ ተዛረብቲ ሽግር ዘለና ብጣዕሚ ና ደቂ ኣንስትዮ ሓዳርና ንፈቱን ንኽብርን እስኪ ስለ ናይ ትግርኛ ደቂ ኣንስትዮ ኣጠቓዕባ ብሓቂ ግን እቲ ገልገለ ድኻምና ግን እንታይ እንድሕር ኢልና ጊዜ ስለ ዘይንቦ ኢና ነቲ ንድኽመሉ ዘለና ሓዳር እንታይ ንቦን ኢና ጊዜ ንቦን ኢና ريخن نعوينا جيزينا كلنا كنفحفح كنا تصري كدانهم كنحصن كنا ستارر مغبام كنسرح قال نتحضري كوز كل واغا زخفل قال نشتي نغير تقول لنا نغير تعتيلنا نات نخفلو زلنا تحضر زبحال بتقلالا نخفلو سي جيزي خاينو بونينا خفلنا نقول له حبيرك ابونا يمستاي جيزي لو حبيرك لا يمدكاس جيزي لو ريخن حبيرك ندحر 5 ساعاتهم جيزي زي توصلنا يبوننا إعلان جيزي زي بالكن لا يزربان جيزي زي بالكن كله حاضر كن نخذ لك ساعة ساعتهمنا تايتي بالكن شو قريف الطر مالتي حجنا علينا ابن عرات نقدر تخيلنا بقولوا لي تخل حدرينا قال جيزي احنا نسخينا حراي ما يبيننا عود زي بقولوا حراينا قوي تاي باركن سلازي قلتي حفتنا زبلتو انتاينا ات ريليشن شيب سي زربا دو ايد ليوني لا يس ريليشنشيب نقولوا حاجه كنزرارب انتيو راه يقريتا حجي قال بقال نقول كورينا ندحر كوينا ريليشنشيب كنقبر كلنا خنزرارب كلنا او اذا 5 اس كم دي اتردياتنا نيرا يقريتا ها كنباهل نجمر مالتي تمليسا حسلازي زربا وسخالو مالتي اوكي تا تقصل كاني ابليكيشن 10 سلسلة اب حدا زنبرنا سب حدار إنا دحري نوح صبوا ناي منفساوي هيوتنا كده 5 عام تقليلو كاب منفساوي هيوت وتيو ملو أبناء عالم هيوت أتيو قلعتك علونا نعي بتعميو صار انتاي تمخرني صارت أبوتو كلس بجبري انتاي تكبر يخال اوكي الشي زي حجي بقلع تحت زلا ناي حنت سب شجرات تزارب زلا قد نقول لها زتقلل نغيرات تحت زلا اوكي اتحد عبي صقم انت اندحريلنا كم مجمريا خزارب كلخو ريليشن شيب
ترديخن إذا حجي أمتي وزلو مفل لاي يسوس يفقرقا كويلي زقرتو ناي مسكن سرحكا أقري ونندي كله تقوارتك أقري ونندي كله تسرحكا قلنت قرتكو تبارك قبلك قلنت قرتكو تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك كويلي زقرتو يسوس يفقرقا كويلي زقرتو ناي مسكن سرحكا أقري ونندي كله تقوارتك أقري ونندي كله تسرحكا قلنت قرتكو تبارك بك قلنت قرتكو تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك مسكن وعيلك سليت وريدك أنا خيط فاك أبكن داي حديثك بفقري زماريق كما خاو أملاك أنا صير أخون نعاخا سمسل كبر لي كبر لي كبر لي يسوس كبر لي كبر لي كبر لي كبر لي يسوس كبر لي كويلي زقرتو يسوس يفقرقا كويلي زقرتو ناي مسكن سرحكا أقري ونندي كله تقوارتك أقري ونندي كله تسرحكا قلنت قلتكو تبارك قبلك قلنت قلتكو تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك أبكندي تسناي زقبر كالي انتاي زغفل نلبي زقسل وعلتك أملاخي بزوحيو أبلعي كقلتو بزيماي فتي اللخو بويتاي كبر لي كبر لي كبر لي يسوس كبر لي كبر لي كبر لي كبر لي يسوس كبر لي كويلي زقرتو يسوس يفرقا كويلي زقرتو ناي مسكن سرحكا أقري ونندي كله تقوارتك أقري ونندي كله تسرحكا قلنت قلتكو تبارك ابنك قلنت قلتكو تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك كندي أوتيخا يركني ولودك محرتك أبزيحك
تخيلك نبيتك كاب سيطان منزعك يبكاني مدحنك تاريخي لويتك يبكاني تصدقها كبر لي كبر لي كبر لي يسوس كبر لي كبر لي كبر لي كبر لي يسوس كبر لي كويني زقلتو يسوس فضليخا كويني زقلتو ناي مسكن سرحكا أقري وننديو كلو تكبراتك أقري وننديو كلو تسرحكا قلتكو تبارك قبلك قلتكو تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك تمسكن بك منفسك يسوس عوش لكوينو يبلن قلبو مزمور عدامو اسكي امسكن سلو عليتو يبلني قلبو علل نخمو منفسك يسوس عوش لكوينو يبلن قلبو مزمور عدامو اسكي امسكن